السلام علیکم ناظرین، قاری محمد نعیم رضا قادری صاحب اب آپ کے سامنے اللہ کی بارگاہ میں دعا پیش کریں گے. آپ سے التماس ہے کہ دعا پوری دعا سنیے. شہید کربلا قاسم میٹھے من ٹھار دا صدقہ تو پالنداج بے قصدی محمد یار دا صدقہ او سونے زید العابدین بیمار دا صدقہ طاقت تے
سونے زین العابدین کریم امام نے اپنے الفاظ بعد سبا آدھے بعد سبا سب روز دیا کی یاد احمد للعالمین ادرک لزین العابدین محبوس عید الظالمین فی المحکبین والمستحب ان التیاری حسبا یوما الى الارض الحرم بلغ سلامی روزتا فیہا النبی المحترم عرض کریں اقبادنا مجروحتم من سیف ہجر المصطفیٰ طوبی لأہل بلدۃ فیہا النبی المحتشم تو سنے زین العابدین بیمار دا صدقہ تمام اصحاب احمد دے تے آل طہار دا صدقہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل محمد و بارک وسلم و صلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ محمد و علی آل محمد